أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن عائشة رضي الله تعالى عنها قالت: خرجنا مع النبي صلى الله عليه وسلم في حجة الوداع دەيدۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىندى. دېدى ئائىشەم، چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن، يەنى ھەججەتۇل ۋىدائدا يىلى ھەج قىلىشقا بىللە چىقتۇق دەيدۇ ئەمدى. ئەمدى بىز مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنىڭكى كىتابۇل مەناسىك دېگەن كىتابقا كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەججەتۇل ۋىدائدا، ھەججەتۇل ۋىدا دەيدىغان بىر يىلى شۇ ھەجنىڭكى ئۆزىنى قىلغانتى. يەنى خوشلىشىش ھەجى دەيدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاخىرقى ئۆمرىدە قىلىنغان ھەجنىڭكى ئۆزىنى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاخىرقى ئۆمرىدە قىلغان ھەجنىڭكى ئۆزىنى ھەججەتۇل ۋىدا دېگەن، مۇشۇ قىلغان ھەجنىڭكى ئۆزى، ھەجنى مانا قانداق قىلساق، ئاشۇ ھەجگە ئوخشاش، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەجگە ئوخشاش قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي مەقبۇل بولىدۇ. مانا مۇشۇ توغرۇلۇق، مۇشۇ توغرىسىدىكى مانا ھەدىسنىڭكى پەسىللىرىگە كەلگەنتۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ناھايىتى ئۇزۇن بولغان، مانا ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان بىر ھەدىسنى ئالدىنقى دەرسىمىزدە تۈگەتتۇق. ئەمدى شۇ ئالدىنقى پەسىلنىڭكى ھەدىسنىڭكى داۋامى بولغان ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ھەدىسىغىچۇ كەلدۇق. مانا ئائىشەم يەنە شۇ ھەججەتۇل ۋىدادا، مانا ھەججەتۇل ۋىدادا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە ھەج قىلىمەن دەپ، بىللە سەپەرگىچۇ چىققان. شۇ ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا ئۆزىنىڭ ئايالىنىمۇ بىللە ئېلىپ چىققانتى ۋە ئۇنىڭدىن باشقا ئاياللىرىمۇ بار يەنە. يەنى 114 مىڭ ياكى 24 مىڭ دېگەنلىدەك مۇشۇنداق رىۋايەتچۇ بار. بىللە پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج قىلغان. ئەمدى شۇ ئائىشەم شۇنداق دەيدۇ. شۇ ھەج قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ھەج قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىزنىڭ ئىچىمىزدىن ئۆمرىگە ئېھرام باغلىغان كىشىلەرمۇ بارتى. شۇنىڭدەك ھەجگە ئېھرام باغلىغان كىشىلەرمۇچۇ بارتى دەيدۇ ئەمدى. مەن يەردە ئەھەللە دېگەن، مانا ئالدىنقى دەرسىمىزدە دەپ ئۆتۈلدى. ئەسلى ئەھەللە يۇھىللۇ ئىھلال دېگەن گەپنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى ھىلال ئاينى كۆرۈپ ئاۋازىنى توۋلىغانلىقنىڭكى ئۆزىنى مانا ئەھەللە دەيدۇ. يەنى ھىلال ئاينى كۆردى دېگەن گەپ. بۇ يەردە بۇ ھېلىقى ئاينى كۆرۈپ ئاۋازىنى كۆتۈرىدىغان بولغاندىكىن، شۇڭا بۇ ئېتىبار بىلەن مانا ئېھرام باغلىغان ۋاقتىمىزدا لەببەيك ئاللاھۇممە لەببەيك دەيدىغان ئاۋازنى كۆتۈرۈپ دېيىش كېرەك. مانا شۇ ئېتىبارى بىلەن بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەھەللە دەيدۇ. يەنى بىز ئۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئېھرام باغلىدى دەيمىز. ئېھرام باغلىدى دېگەن گەپنىڭ ئىچىدە ئاۋازنى كۆتۈرۈپ ئۇ ئادەم، يەنى نىيەت قىلىپ رەسمىي، يەنى ئۇنىڭكى ئالدىدىكى يا غۇسۇل قىلىپ ياكى تاھارەت ئېلىپ، يا ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم لەببەيك ئاللاھۇممە دەپ، يەنى رەسمىي نىيەت قىلىپ، ئۇنى ئاغزىدا ئاندىن كېيىن لەببەيك دەيدۇ. مەن خوش، ئەمدى ئىبراھىم ئەلەيھىسسالامنىڭكى شۇ دەۋىتىگە ئاساسەن مەن كەلدىم. خوش، ئى ئاللا، سىلىدىن باشقا ئۇنداق شېرىك يوق دېگەن مەزمۇندىكى نېمىتى ئۇ تەسبىھ زىكىرتى. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ نېمە دەيمىز، نېمە دەپ تەرجىمە قىلىمىز؟ ئۆمرىگە ئېھرام باغلىدى دەيمىز. ئېھرام باغلىغان ئۆزى شۇ. مانا دەيدۇ ئائىشە، بىزنىڭ ئىچىمىزدىن ئۆمرىگە ئېھرام باغلىغان كىشىلەرمۇ بارتى ۋە ھەجگە ئېھرام باغلىغان كىشىلەرمۇچۇ بارتى. ئىككى تۈرلۈك نېمىتى بۇلار كىشىلەرتى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مەككىگە كېلىۋىدۇق، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بىر ئادەمكى ئۆمرىگە ئېھرام باغلىغان بولسا، ئۇ ئادەم ھەدىيە ئېلىپ كەلمىگەن بولسا، يەنى قۇربانلىق قىلىدىغان، مانا ھايۋاندىن بىرسىنى، مانا، ئېلىپ كەلمىگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئادەم، مانا، نېمە بولسۇن، ئۇ ئادەم ھالال بولسۇن. يەنى ئېھرامدىن نېمە قىلسۇن؟ چىقسۇن. ئۆمرىنىڭكى پائالىيىتىنى قىلىپلا، تاۋاپ، سەئينى قىلىپ، بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇ مەرۋگە كەلگەن ۋاقتىمىزدا ئەڭ ئاخىرى يەتتىنچى قېتىم بولىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئېھرامدىن نېمە قىلسۇن؟ چىقسۇن. ۋە بىر ئادەمكى ئېھرام باغلىغان بولسا ئۆمرىگە. ئەمدى بۇ يەردە ئۆمرىگە ئېھرام باغلاپتۇ دېگەن گەپنىڭكى ئۆزىدىن ئۆمرە بىلەن ھەجنىڭكى ھەر ئىككىلىسىنىڭكى مەنىسى، يەنى ھەجما بىر ئۇلۇغ بىر جاينى مەقسەت قىلىش ئارقىلىق ئۇنى زىيارەت قىلىمەن دېگەن مەنىدە. نىيەت قىلىش ئارقىلىق. ئۆمرىمۇ بىر زىيارەت قىلىمەن دېگەن نېمىدە ئۇ مەنىدە. مەن مۇشۇ مەنىدە بولغاندىكىن شۇ ھەجنىڭكى ئۆزىنىمۇ يەنە ئۆمۈر دەپ نېمە قىلىدىغان ئىش بار؟ مانا ئاتايدىغانچۇ ئىشچۇ بار ئەمدى. مۇنداق ئاتايدىغان ئىش بار. بۇ يەردە بۇ ئۆمرىگە ئېھرام باغلاپ قانداق بۇ ھېلىقى ھەدىيە نېمە قىلىدۇ دېگەنلىك ئەمەس. بۇ يەردىكى ئۆمرە بۇ نېمە ئۇ؟ بۇ ماجاز. يەنى بىر ئادەم ئۆمرىگە ئېھرام باغلاپتۇ. ئېھرام باغلاش بىلەن بىللە بۇ ئادەم ھەدىيە ئېلىپ مېڭىپتۇ. يەنى ئەھدا. ئەھدا يۇھدى دېگەن ھەدىيە ئېلىپ مېڭىپتۇ دېگەن گەپ. ھەدىيە دېگەن گەپ ئەسلى ئۇ ئادەم شۇ قۇربانلىق نەرسىنىڭكى ئۆزىنى شۇ ئۆيگە چىققان ۋاقتى ئۆزىدە بىللە ئېلىپ، ئاندىن كېيىن بىللە ئاشۇ توققۇزىنچى كۈنى مىنادا ئۆلتۈرىمەن دەپ، ئاشتاق دەپ چىقىدىغان ئاشۇ ھايۋاننىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئەھدا، يەنى ھەدىيە دەيدۇ. مانا مۇشۇنداق قۇربانلىق قىلغان مالنىڭكى ئۆزىنى ئېلىپ ماڭغان بولسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئېھرام باغلىسۇن، ھەجگە نېمە بىلەن بىللە؟ ئۆمرە بىلەن بىللە. يەنى ھەج قىران نېمە قىلسۇن؟ قىلسۇن. ئاندىن كېيىن ئۇ ئادەم مانا بېرىپ ئۇ ئۆمرە قىلىپ بولغاندىن كېيىن ئۇ ئادەم ھالال بولمىسۇن. ئۇ چاغ نېمە بولمايدۇ؟ ئۇ ئېھرامدىنچۇ چىقمايدۇ ئۇ ئادەم. ھەتتاكى ھالال بولىدۇ بۇ ئادەم شۇ ئىككىلىسىدىن. شۇ ھەج بىلەن ئۆمرىنىڭكى ئىككىلىسىدىن ئاشۇ توققۇزىنچى كۈنى، نېمە، 10-كۈنى. ئەنە شۇ قۇربانلىق بېشىنى چۈشۈرىدۇ، قۇربانلىق قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن كىچىك نېمىدىن چىققان بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن تاۋاپ ئىپازەتنى قىلغان بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن چوڭ ئېھرامدىن چىققان بولىدۇ. شۇنىڭ بىلەن شۇ چاغنىڭ ئۆزى نېمە قىلسۇن ئۇ ئادەم؟ ئېھرامدىنچۇ چىقسۇن. دەپ، مانا مۇشۇنداقچۇ دېدى ئائىشەم. مۇشۇ رىۋايەتنىچۇ قىلدى دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە ئىمام نېمىنىڭ ئائىشەمدىن بولغان يەنە بىر رىۋايەتتە ھالال بولمىسۇن، بۇ ئادەمنىڭ ئۆزى ھەتتاكى ھالال بولسۇن، ئۆزىنىڭكى ئېلىپ كەلگەن قۇربانلىق قىلىمەن دەپ كەلگەن شۇ ھايۋاناتنىڭكى، يەنى ئۇلاق، ئۇلىغىنىڭكى ئۆزىنى بوغۇزلاش بىلەن، نېمە، بوغۇزلاش بىلەن مىنادا ئۇ يەردە شۇ ھالالچۇ بولسۇن. ۋە بىر ئادەمكى ئېھرام باغلاپتۇ ھەجگە. ئۇ ئادەم ھەجگە نېمە قىپتۇ؟ ئېھرام باغلاپتۇ. يەنى ھەج ئىپرات قىلىمەن دەپ پەقەت شۇ ھەجگىلا نېمە قىپتۇ؟ ئېھرام باغلاپتۇ ئۇ چاغنىڭكى ئۆزىدە. بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ تامام قىلسۇن ئۆزىنىڭ ھەجىنى. ئۆزىنىڭ ھەجىنى تامام قىلسۇنكى، ئۇ يەردە مەن ھېلىقى نېمە قىلدىم، ھېلىقى تاۋاپ قىلدىم، سەئيى قىلدىم. شۇنىڭ بىلەن بۇ ھېلىقى ئەمدى ئېھرامدىن چىقىمەن دېمەيدۇ. ئېھرامدىن چىقماي دېمەي، ئۇ چاغدا ئېھرامدىن چىقماي. مانا سەككىزىنچى كۈنى مىنا ساقلاپ، ئاندىن كېيىن توققۇزىنچى كۈنى ئەرپاتقا، 10-كۈنى شۇ يەنە ئەرپاتتا يېنىپ كېلىپ، ئاندىن كېيىن مۇزدەلىپىگە، مۇزدەلىپىدىن كېيىن ئاندىن كېيىن مىناغا بېرىش ئارقىلىق شەيتانغا، بىرىنچى شەيتانغا تاش ئېتىپ، ئۇنىڭدىن كېيىن قۇربانلىق قىلىپ، ئۇنىڭدىن كېيىن چاچنى چۈشۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن تاۋاپ ئىپازەتنى كەبىگە، ھەرەمگە كىرىپ، ئاندىن قىلىپ، ھالا نېمە قىلسۇن، ئۇ قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئېھرام، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېھرامدىن چىقىدۇ. يەنى مۇشۇ ئىشنى چوق قىلسۇن دەيدۇ ئەمدى. دېدى ئائىشەم، شۇنىڭ بىلەن مەن نېمە قىلىپ قالدىم؟ ئادەت كۆرۈپ قالدىم. ئېھرام باغلاپ بولغاندىن كېيىن، شۇ ھېلىقى، شۇ جەرياندا مەن نېمە قىلدىم؟ ئەمدى شۇ ئەرپاتقا چىقىمىز دەپ مېڭىپ يۈرۈپ، سەككىزىنچى كۈنى چىقىپ يۈرىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا مەن ھەيز كۆرۈپ قالدىم. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن بەيتۇللانى نېمە قىلالمىدىم؟ تاۋاپچۇ قىلالمىدىم. بەيتۇللانى نېمە قىلالمىدىم؟ تاۋاپچۇ قىلالمىدىم. يەنە شۇنىڭدەك ساپا بىلەن مەرۋىنىڭكى ئوتتۇرىسىنىمۇ سەئيچۇ قىلالمىدىم. ئىككىلىسىچۇ قىلالمىدىم. قىلالمىغاندىن كېيىن پەس ھەمىشە بولدۇم مەن، مېنى ھائىز، يەنى ئادەت كۆرۈپ، ھەتتاكى بولدى ئەرپات كۈنى بولدى. يەنى ئەرپات كۈنىچۇ بولدى، ئاشۇ ئېھرام باغلاپ، ئاشۇ مىقاتتىن، جۇھپىدىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، شۇنىڭ بىلەن كەلدىم، كېلىپ ئۇ يەردە تۇرۇپ، ھەرەمنىڭ ئىچىگە كىرىپ تاۋاپچۇ قىلالمىدىم، سەئيمۇ قىلالمىدىم. مانا شۇ توققۇزىنچى كۈنى كەلگۈچىلىك قىلالماپتۇ، يەنى پاكىز بولالماپتۇ. ۋە ئېھرام باغلىمىغان ئىدىم پەقەت ئۆمرىگە. ھەجگىچۇ ئەمەس. ئەسلى بۇنداق بولغاندىكىن، مانا ئائىشەمنىڭكى ئۆزى شۇ بىرىنچى قېتىم ئاشۇ كەبىگە كىرىپلا، تاۋاپ قىلىپ، ئۇنىڭدىن كېيىن سەئيى قىلىپ، شۇنىڭ بىلەن ئايەت ئېھرامدىن چىقىرىش كېرەكتى. ئۆمرىنىڭكى پائالىيىتى شۇتى. مانا ئۇنى نېمە قىلالمىدىم؟ مەن ئۇ شۇنداق قىلغانتىم. ئۇنى قىلغانتىم. ئانداق بولغاندىن كېيىن مەن ھەيز كۆرۈپ قالغاندىكىن تاۋاپ، ئۇ سەي دېگەن ئىشنىچۇ قىلالمىدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى نېمە قىلدى؟ بۇيرۇدى شۇكى، مەن مانا نېمە قىلغايمەن، مېنىڭ بېشىمنى مانا چۇۋۇغايمەن ۋە تارىغايمەن ۋە تارىغايمەن چېچىمنى ۋە ھەجگە ئېھرام باغلايمەن. ئانداق بولغاندىن كېيىن سىز ئايەردە كەبىنى تاۋاپ قىلالمىغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ھازىر ئەمدى قانداق قىلىڭ ئەمدى؟ ھازىر چېچىڭىزنى چۇۋۇڭ، يەنى يۇيۇنۇڭ. شۇنىڭ بېشىڭىزنى تاراڭ. تاراش ئارقىلىق ئەمدى ئۆمرىگە نېمە؟ ھەجگە سەككىزىنچى كۈنى دېمەكچى ئەمدى. ھەجگە ئېھرام باغلاڭ دېدى. ۋە ئۆمرىنى تەرك ئېتىڭ دېدى. ھەم ماقۇل دەپ ئاشتاقچۇ قىلدىم. چۈنكى ئۆمرە قاتى تاۋاپ بىلەن سەيدىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىچۇ شۇ ئەمدى ئۆمرە. بۇنى قىلالمىدىم دەيدۇ. پەيغەمبەر مۇشتاق قىلىڭ دېدى، ماقۇل دېدىم. شۇنىڭ بىلەن ئۇ ۋاجىپتى ئەسلىدە بۇ ھېلىقى تاۋاپ، قۇدۇم بولغاندىكىن، ھەجنىڭكى نېمىسى ئۇ؟ مانا ۋاجىپنىڭ قاتارىدىن. شۇنىڭ بىلەن ھەتتاكى ئادا قىلدىم مەن، قازاسىنى قىلدىم مېنىڭ ھەججەمنى. مانا ئادا قىلمىدىم مەن مېنىڭكى ھەججەمنى. يەنى ئەرپاتقا چىقتىم، مىناغا چىقتىم، ئەرپاتقا چىقتىم. ئەرپاتتىن يەنە مۇزدەلىپىگە كەلدىم، مۇزدەلىپىدىن مىناغا كەلدىم، مىنادىكى ئاشۇ ئىش، ئەرپاتتا تۈگەپتۇ ئەمدى، پاكىز بوپتۇ. ئەنە ئەرپاتتىن كېيىن، ئىشلار تۈگىگەندىن كېيىن، ئاندىن كېيىن ھەجنىڭ پائالىيىتى تۈگىدى يا، 8-كۈنى، 10-كۈنى. 10-كۈنى ئۇ يەردە جىق پائالىيەتلەر بار. ئاندىن كېيىن ھەرەمگە كىرىپ، تاۋاپ ئىپازەتنى زادى پاكىز بولغاندەك قىلىدۇ ئەنە. ئۇنىڭدىن كېيىن 11، 12، 13-كۈنى ئۇ يەردە مىنادا تۇرۇپ شەيتانغىچۇ تاش ئاتىدۇ. مانا مۇشۇ پائالىيەت تۈگىگەندىن كېيىن، ئەبەردى مېنى، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەن بىلەن بىللە ئابدۇراھمان ئىبن ئەبى بەكر، مېنىڭكى ئاكام، ئاكىسى چوڭغۇ دەيمەن، ئۆزىنىڭكى ئاكىسى بولىدۇ. مانا بۇنى نېمە قىلدى؟ ئۇنى مەن بىلەن بىللە ئەۋەدى. مانا ئەۋەتىپ شۇنداق دېدى، بۇيرۇدىكى، شۇكى ئۆمرە قىلغايمەن مېنىڭكى ئۆمرەمنىڭكى ئورنىدا تەنئىمدىن. مانا تەنئىم دەيدىغان ھازىر بىر يەر بار، يەنى مەككىنىڭكى شۇ كەبىنىڭكى شىمال تەرىپىگە توغرا كېلىدۇ. بىرەر 2 كىلومېتىر، بىر قانچە كىلومېتىرمۇ، 4-5 كىلومېتىرمۇ شۇ ئارىلىقتا. ھەممىمىزگە مەلۇم ئۇ. شۇنىڭ بىلەن ئاش تەنئىم دېگەن يەرگە چىقىپ، مانا، ھەي ئابدۇراھمان، ما سېنىڭكى سىڭلىڭنى، مانا ئاشۇ ھېلىقى قىلالمىغان ئۆمرىنىڭكى قازاسىنى مۇشۇ يەردە ئېھرام باغلىتىپ ئەكىپ، مۇشۇ يەردە قىلىۋالسۇن، دەپ نېمە قىلدى؟ بۇيرۇدى. ھە ماقۇل دەپ ئۇ ئىشنى قىلدۇق. ئۇ يەردە ئۇنىڭدىن كېيىن ئۇ ھەجنىڭ پائالىيىتى تۈگىگەندىن كېيىن ئۇ ئۆمرىنى مەن قازاسىنى چۇ قىلدىم. قاندىن كېيىن دەيدۇ ئايشەم. مانا شۇنىڭ بىلەن تاۋاپ قىلدى. ئاندا بىر كىشىلەركى ئۇلار بولغان ئىدى مانا ئۆمرىگە. مانا ئېھرام باغلىغان ئىدى، بەيتۇللانى ۋە ساپا بىلەن مەرۋىنى نېمە قىلدى؟ تاۋاپچۇ قىلدى. ئاندىن كېيىن بۇلار نېمە قىلدى؟ ئۇ ھالال بولدى. مانا ئۆمرىنىڭكى شەكلى شۇنىڭ بىلەن نېمە قىلىدۇ؟ ئۇ تۈگەيدۇ. مانا ئۆمرىگە ئېھرام باغلىغان شۇنداق قىلغانتى. ئاندىن كېيىن تاۋاپ قىلدىلار ئۇلار بىر تاۋاپنى، شۇنىڭدىن كېيىن قايتتىلار ئۇلار مىنادىن. مىنادىن يېنىپ كېلىپ، ئاندىن كېيىن مىنادىن يېنىپ كەلدى 10-كۈنى. كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە يەنە بىر تاۋاپ ئىپازەت دەيدىغان بىر تاۋاپ بار. شۇ تاۋاپنىڭكى ئۆزى ئۇ نېمە؟ ئۇ ۋاجىپ. بۇ يەردە ئەمدى بۇ ھېلىقى ھەجنىڭكى پائالىيىتىنىڭكى ئۆزىدە تاۋاپتا، مانا بۇ يەردە ھېلىقى تاۋاپ زىيارەت، يەنى تاۋاپى قۇدۇم دەيدىغان بىر تاۋاپ بار. باشتا كېلىدىغان بۇ تاۋاپ. ئۇنىڭدىن كېيىن ھەجنىڭكى 10-كۈنى قىلىدىغان بىر تاۋاپ ئىپازەت بار. بۇ تاۋاپ زىيارەتمۇ ھەم دەيدۇ. ئۈچىنچىسى ئاندىكى تاۋاپىل ۋىدا دەيدىغان بىر تاۋاپ بار. ئەمدى بۇ تاۋاپ ئىپازەت دېگەن بۇ ۋاجىپ. ئاۋۇ ئىككىسى ئۇ پەرز. ئەمما ھېلىقى تاۋاپ ئىپازەت. ئەمدى ھېلىقى باشتىكى ۋە ئاخىرى خوشلاشقان ۋاقىتتىكى ئۆزىدە قىلغان ئۇ ئىبادىتى نېمە؟ تاۋاپ ئۇ ۋاجىپ. ئەمدى بۇ ئادەم ھېلىقى تاۋاپنى، ھېلىقى كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە تاۋاپى قۇدۇم، يېڭى كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە قىلغان تاۋاپنىڭكى ئۆزىنى ئۇ يەردە ئۇ ئادەم قىلغاندىن كېيىن، ما تاۋاپى ئىپازەتتىن بولغان 10-كۈندىكى ئۇ تاۋاپنى ئۇنىچۇ قىلمايدۇ. چۈنكى ئانىغا ھېسابلاپ نېمە قىلىدۇ؟ مانا ئۇ سەي نېمىچۇ قىلمايدىغان گەپ. يەنى بۇنىڭدا مۇشتاق ئوخشىمايدىغان مۇشتاق كۆز قاراشلارچۇ بار. ۋە ئاندا بىر كىشىكى ئۇلار ھەجنى ۋە ئۆمرىنى جۇغلىدى. يەنى ئېھرام باغلىغان ۋاقتىمىزدا نېمە دېدى؟ لەببەيكە بى ھەججىن ۋە ئۇمرەتىن ياكى لەببەيكە بى ئۇمرەتىن ۋە ھەججىن دەپ ئاشۇنداق نىيەت قىلىپ، ئاغزى چىقىرىپ، بۇنىچۇ ھەجگە ۋە ئۆمرىگە، يەنى قىران ياكى تەمەتتۇ، ھەج تەمەتتۇ قىلىمەن دەپ مۇشۇنداق نېمە قىلدى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى مېنى نىيەت قىلىپ ئاشۇنداقچۇ قىلدى. قىلغان بولسا، ئۇلار پەقەت مېنى بىر تاۋاپچۇ قىلغان بولىدۇ. بىر تاۋاپ قىلىپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئەنە تاۋاپ قۇدۇمنىڭكى ئۆزى. ئاش قىلغان ۋاقىتنىڭ ئۆزى، تاۋاپنىڭكى ئۆزى بۇ ئادەمگە ھېساب بولۇپ، 10-كۈندىكى يەنە بەيتۇللانىڭكى تاۋاپ قىلىش دېگەن ئىشنى ئۇنى قىلماي، ئۇ ئانىڭكى ئورنىدا بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئۇ ئادەم سەي قىلىپ، سەيدىن كېيىن ئاندىن كېيىن، نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ ئەنە ئېھرامدىن رەسمىي چىققان بولىدۇ، بېشىنى چۈشۈرۈپ، شۇنىڭ بىلەن چوڭ ئېھرامدىن چىققان بولىدۇ. بۇنداقچۇ قىلىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدا يەنە ھەجنىڭكى پائالىيىتى ھازىر مۇنداق، ھازىرقى بىزنىڭكى دەۋرىمىزدە ھازىر ناھايىتى ئاسان بولۇپ كەتتىغۇ ئەمدى. بۇ ھەجنىڭكى ئۆزىنىڭ ئۆمرىنى شۇ بىر ئادەم، شۇ يىللىق شۇنداق يا يېقىن يا يىراق يەردە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ھەرەمگە تىچامان كەبىگە بېرىپ بارسا، يەنى جىددىگە چۈشۈپ، ھازىر شۇ ئۆمرىنىڭكى ئۆزىنى ئەگەر ئادەم ئازىپ قالسا، شۇ ھەرەمنىڭكى ئىچىگە كىرگەن ۋاقتىمىزدا 1 سائەتتە تۈگىتىۋاتىدۇ. شۇنداق ئاسان بولۇپ كەتتى. ئۇ نېمە ھازىر قاتناش ئاسان. ئاسان بولغاندىن كېيىن بىر دەمنىڭ ئىچىدە كەتتى. بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئۇ ئادەملەر پىيادە مېڭىپ ياكى تۆگىدە مېڭىپ، ئاشۇنداق بىر قانچە جاپا تارتىپ ئاشۇنداق قىلغان گەپ. شۇ تەس توختايدۇ. بىز ئەمدى ھازىرقى مۇشۇ سەپەرنىڭكى ئاسان بولۇشى ئېتىبارى بىلەن، بۇ ھەجنىڭكى پائالىيىتى ئاسانكەن دېسەك بولمايدۇ. ناھايىتى تەس، جىق ئادەم بۇنى ئۇقالمايدۇ. مۇشۇ ھەدىسكە ئاساسەن، سۈننەتكە ئاساسەن مۇشۇ ھەج بىلەن، بولۇپمۇ مۇشۇ ھەجنىڭكى ئۆزىنى قىلىش ناھايىتى تەس. ئەمما مۇنداق قىلساق بولىدىكەنغۇ، ئايلىنىدىكەنمىزغۇ دېگەن بىلەن، ئۇ ئايلىدىن ئايلىنىدىغان، شۇنداق تاۋاپ قىلىدىغان باشقا يەنە ناھايىتى جىق ئىشلار بار. مانا تۆۋەندە ھەم كېلىدۇ. ئۇنىڭكى ئىچىدە قانداق ئىشنى قىلىش، مانا 8-كۈنى، 9-كۈنى، 10-كۈنى، بولۇپمۇ 10-كۈننىڭكى ئىچىدىكى ئاش پائالىيەتنى تەرتىپ بىلەن قىلىش ناھايىتى مۇھىم. ناھايىتى مۇھىم. ۋە ئۇنىڭدىن باشقا، شۇ شەيتانغا تاش ئېتىش مەسىلىسى. شەيتانغا تاش ئاتقان ۋاقتىمىزدا قانداق قىلىمىز؟ ناھايىتى بىر مۇرەككەپ بولغان بىر مەسىلە. بۇ ئىسلام دىنىمىزنىڭكى بەشىنچى رۇكۇن بولغاندىكىن، بۇنى ئەمدى جاپا تارتىپ، پۇل خەجلەپ، ئۆمرىنى مانا ئاشەگە ئىشلىتىپ، ئاشۇنداق قىلغاندىكىن ۋاقىتنى ئاشەگە ئىشلىرىنى قىلىپ، خەجلەپ، ئاشۇنداق قىلغان بولغاندىكىن، بۇ ئىبادەت ئادەتتىكى ئىبادەت ئەمەس. شۇ ئالاھىدە بۇنىڭغا بەك نېمە قىلىش كېرەك؟ دىققەت قىلىش كېرەك. شۇڭا بەزى يەرنىڭكى ئۆزىدە مانا ھەج قىلماقچى بولغان ئادەملەرگە شۇ ھەرەمگە بېرىشتىن بۇرۇن شۇ كەبىنىڭكى ئاشۇ تەقلىدىي سۈرىتىنى ئاشۇ يەرگە ئەكىرىپ ياساپ، ئاندىن كېيىن بۇ يەردە تاۋاپنى ئۇ يەردە قىلدۇرۇپ، ئاشۇ كەبىنىڭكى ئىچىدىكى ھەر بىر يەرنىڭكى ئۆزىنىڭ ئىسمىنى ئاتاپ، مانا ما يەردە مانا ئىشنى قىلىسىز، مانا مۇنداق قىلىسىز، ئاياغ مۇنداق قىلىسىز دەپ، مانا تاۋاپنى مەسىلەن، ئۇ مەسىلەن، سول تەرىپىنى كەبىگە قىلىپ تۇرۇپ، بىز ئوڭ مۇنداق ئايلىنىمىز ئەمدى. مۇنداق ئايلىنىمىز. بۇ بەك مۇھىم. ئەمدى بىز بارغاندىن كېيىن ھەممە ئادەم، بىز بۇنى بىلمەيمىز، ھەممە ئادەم ئاشۇ مۇشۇنداق ئايلانغان ئەگىشىپ، نېمە قىلىمىز، ئۇنىڭدا، تاۋاپ قىلىمىز. بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، مۇشۇ مىشكاتىل مەسابىنىڭكى مانا شۇ ھېلىقى شەرھىسىنى ياسىغان موللا ئەلى قارى دەيدىغان بىر شارىھ، ناھايىتى كاتتا ئالىم بار. بۇ ئەسلى مۇشۇ ئافغانىستاندىكى ھىرات دېگەن يەردە تۇغۇلغان، يەنى تەكتى ئەسلى ئافغان بولغان بىر شارىھ، بەك ياخشى كىتاب ئەمدى مىشكاتنىڭكى. شۇ ئادەممۇ مۇشۇ كەبىگە، مۇشۇ ھەجگە بارغان ۋاقتىنىڭ ئۆزىدە بۇ تاۋاپنى خاتا قىلىپ قويۇپتىكەن. بۇمۇ جىق كىتابنى يېزىقلىق ئاشۇ ئادەم ھەج توغرۇلۇق، مۇشۇنداق كەبىنى ئايلىنىمىز، سول قول تەرەپ بۇ كەبىدىن بولىدۇ، مۇنداق ئايلىنىمىز دەپ ئاشۇنى يېزىپ تۇرۇپ، ئاشۇ بارغان ۋاقتىدا مۇنداق ئايلىنىپ قالغانىكەن. مۇنداق ئايلىنىپ قالغان بىر ئىش. ئاشۇنداق بىر رىۋايەت بار. ئاشۇنداق بىر گەپ بار. شۇ موللا ئەلى قارى دېگەن ئادەمغۇ دەيمەن ئەمدى. مۇشۇنداق بىر رىۋايەت بار، بۇ شۇ گەپنى دەپ بەرگەن بىر يەردە كۆرگەن بار. مۇشۇنداق تەس ئەمدى ئۇ. ھازىر مۇنداق قاراپ، بۇ شۇنداق تەسمىدۇ دەيدۇ، تەس ئەسلى ئۇ. ئۇنى سۈننەت بويىچە، رەسمىي ئىسلام دىنىمىزنىڭ بەكىتكەن ئۇسۇل ۋە پىرىنسىپ بويىچە مەن ئۇنى قىلىمەن دېسە، مۇشۇنداق تەس. ئەمما بىلمىگەن ئادەمگە نىسبەتەن بۇ نېمە بولىدۇ، ئۇ ناھايىتى ئاسان بولىدۇ. بىلمىگەن نەرسە ئۇ ئادەم ناھايىتى ئاسان مۇنداق قىلىپ كەتسە ئۆتۈپ كېتىدۇ. ئەمما تېگىدىن بىلگەن ئادەمگە ھەممە ئىش تەس بولىدۇ. يەنە ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئابدۇللا، مانا تەمەتتۇ قىلدى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەججەتۇل ۋىدادا مانا تەمەتتۇ قىلىپ پايدا ئالدى. مانا ئۆمرىنى مانا ھەجگە قوشۇش ئارقىلىق نېمە قىلدى؟ ھەج تەمەتتۇچۇ قىلدى ھەججە ۋىدادا دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى شۇ ھەججەتۇل ۋىدادا قىلغان ھەججى قانداق ھەج؟ ھەج ئىفراتمۇ، ھەج قىرانمۇ، ھەج تەمەتتۇمۇ؟ مانا مۇشۇنىڭدا رىۋايەتكە ئاساسەن، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ھەدىسىگە ئاساسەن، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەج تەمەتتۇ قىلغان. يەنى ھەج تەمەتتۇ قىلغان دېگەن گەپ، بۇ نېمە بولىدۇ دېسە، مانا ھەج تەمەتتۇ قىلدى دېگەن گەپ، ئۇ ئادەم ئۆمرە بىلەن ھەجگە ئېھرام باغلاپ، ئۆمرىنىڭكى پائالىيىتى تۈگىتىپ ھەج قىلىپ، ئۆمرىنىڭ پائالىيىتىنى تۈگىتىپ، ئۇنى ئېھرامدىن چىقىپ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاندىن سەككىزىنچى قايتىدىن ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن ئۇ ئادەمچۇ ھەجگىچۇ نېمە قىلدى؟ ئۇ ئادەم مانا سەككىزىنچى ھەج قىلىشقا ئېھرام باغلاپ چىقتى دېگەن گەپ. ھەج قىران دېگەن گەپنىڭكى ئۆزى شۇ ھەج، ئۆمرىگە ۋە ھەجگە ئېھرام باغلاپ، شۇ يەنى ئۆمرىنىڭ پائالىيىتى تۈگىگەندىن كېيىن ئېھرامدىن چىقماي، سەككىزىنچى كۈن ساقلاپ ئېھرامنىڭ ئىچىدە تۇرۇپ، ئاندىن سەككىزىنچى ئېھرامغا چىقىپ، ئاندىن كېيىن، مۇشۇنداق قىلدى دېگەن گەپ، بىرلەشتۈرگەن ھەج دېگەن، بىر، يەنى يېقىنلاشتۇرغان، ھەج بىلەن ئۆمرىنىڭكى ئىككىسىنى يېقىنلاشتۇرغان ھەج دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ ئادەمنىڭ دېيىشى بۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئايەردە ھەج تەمەتتۇ قىلغان بىلەن، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى قۇربانلىق قىلغان ھايۋاننى بىللە ئېلىپ ماڭغاندىن كېيىن ئايەردە ئېھرامدىن چىقمىدى ئەمدى. ما ئادەمنىڭ دېيىشىچە ھەج تەمەتتۇ قىلغان دەيدۇ ئەمدى. ياكى بولمايدۇ، ھەج تەمەتتۇنىڭكى ئۆزى مەجاز مەنىسىگە ئاساسەن ھەج قىران قىلدى دېگەن، ما پائالىيىتىگە قارىغان ۋاقتىمىزدا ھەج قىران قىلدى دېگەن گەپ. شۇنىڭ بىلەن، شۇنىڭ بىلەن ھايدىغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن، ئەلەيھىسسالام ئۆزى بىلەن بىللە قۇربانلىق قىلىشقا ھايۋاننى زىل ھۇلەيپىدىن. يەنى زۇل ھۇلەيپىدىن ئۇ يەردە سېتىۋالدىمۇ، قانداق بولدى، شۇنىڭ بىلەن بىللە ھايداپچۇ، بىللىچۇ ئېلىپ ماڭغان ئىدى. ئېلىپ مېڭىپ، شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ھەج قىلىمەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام باشلىدى. ئۇنىڭدىكى باشلاپ تەپسىلىي ئەھۋال شۇكى، ئۆمرىگە نېمە قىلدى؟ ئېھرام باغلىدى. ئاندىن كېيىن ھەجگە نېمە قىلدى؟ ئېھرامچۇ باغلىدى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن ئادەملەرنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرلىكتە ئۆمرىنى ھەجگە ئۇلاپلا نېمە قىلدى؟ ھەج تەمەتتۇ قىلدى. مانا، ئۆمرىنى ھەجگە ئۇلاپ، مانا، ئاشۇ ئىككىسىگە ئېھرام باغلاپ، يەنە ھەج تەمەتتۇچۇ قىلدى. ئاندا ئۇنىڭدىكى بولدى ئادەملەرنىڭ ئىچىدىن ئاندا بىر كىشىلەركى ئۇ ھەدىيە قىلغان. يەنى ھەدىيە، ھايۋاننى ھايداپ ئېلىپ ماڭغان كىشىلەر بولدى. ئۇلارنىڭكى ئىچىدىن ھەدىيە ئېلىپ، يەنى قۇربانلىق قىلغان ھايۋاننى ئېلىپ ماڭمىغان كىشىلەرچۇ بولدى. ئۇ ۋاقىتتاكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككىگە كېلىۋىدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەرگە، سىلىنىڭكى ئىچىڭلىدىن قۇربانلىق قىلىدىغان ھايۋاننى ئېلىپ ماڭغان ئادەم بولسا، ئۇ ئادەم مانا ئېھرام باغلىغان، يەنى ھارام قىلغان شەيئىنىڭكى ئۆزىدىن ھېچقانداق ۋاقىتتا ئۆزىدىن نېمە بولمىسۇن، ھالالچۇ بولمىسۇن. ھەتتاكى ھەجنى نېمە قىلغان قەدەر، تۈگەتكەن قەدەر. ئېھرامدىنچۇ چىقمىسۇن. ۋە بىر ئادەمكى سىلىنىڭ ئىچىدىن مانا نېمە قىپتۇ؟ مانا ھەدىيەچۇ قىلماپتۇ. يەنى، ھەدىيە قىلغان ئىشچۇ بولماپتۇ. يەنى قۇربانلىق قىلغان ھايۋاننى ئۆزى ئۇ ئادەم بىللە ئېلىپ ماڭمىغان بولسا، ئۇ ئادەم تاۋاپ قىلسۇن، بەيتۇللانى ۋە ساپا مەرۋىنى سەيچۇ قىلسۇن. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم قانداق قىلسۇن؟ يا ۋە قەسىر قىلسۇن، چېچىنى قىسقارتسۇن ۋە ھالال بولسۇن دېدى، دەيدۇ ئەمدى. ھالال بولسۇن، يەنى شۇنىڭ بىلەن ئۆمرىدىن نېمە قىلسۇن؟ چىقسۇن. ھەج تەمەتتۇ دېگەنچۇ بۇ، مۇشتاقچۇ قىلسۇن. ئەمدى بۇ يەردە، ئەمدى ئۇ، بۇ ھېلىقى ئېھرامدىن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە چاچنى قىسقارتسۇن دېدى ئەمدى. ئەمدى ئەڭ ياخشىسى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا ھەدىسىگە ئاساسەن، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چۈشۈرۈش بىر قەدەر نېمە ئۇ ياخشى ئەمدى. چۈنكى ھەج مەبرۇر بولغاندىن كېيىن شۇ ھەج مەبرۇرنىڭكى ئۆزى ئەنە ئۇ ئانىسىدىن تۇغۇلغان شەكىلدە ئاپئاق ئاشۇ گۇناھدىن مانا خالىي بولۇپ، پاكىز بولغاندىن كېيىن بۇنىڭكى ھېلىقى شەكلىگە ئاساسەن چېچىنى تارتىپ ھەممىنى چۈشۈرۈپ مۇشۇنداق قىلغىنى ئۈچۈن ئۇمۇچۇ ياخشى. لېكىن ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئەرەبلەرنىڭكى ئاشۇنداق ئادىتىدە چېچىنى چۈشۈرۈۋاتسا، چېچىنى چۈشۈرۈپ ماڭغانلىقنىڭ ئۆزى شۆھرەت دەيدىغان بىر خىل ھېلىقى كىبىرلىك، مانا ئىناۋەت تېپىش جەھىتىدىن، مۇشۇنداق قىلغان بىر ئىش دەپ مۇنداق بىر تونۇلغان بىر ئادەتكەن. شۇڭا ئۇنداق بىر ئىش بولۇپ قالمىسۇن دېگەن شەكىلدە چېچىنى چۈشۈرمەي قىسقارتسۇن دېگەن مۇنداق مەزمۇننىچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە قىلسۇن؟ ھەجگە مانا ئېھرام باغلىسۇن سەككىزىنچى كۈنى. ۋە ئۇ ئادەم نېمە قىلسۇن؟ شۇنىڭ بىلەن سەككىزىنچى كۈنى ئېھرام مىناغا چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا ئاشۇ قۇربانلىق قىلغان ھايۋاننىڭكى ئۆزىنى بىللىچۇ ئېلىپ ماڭسۇن. پەس بىر ئادەمكى تاپالمىغان بولسا ھەدىيىنى. ئەمدى بۇ ئادەم ھەج تەمەتتۇ قىپتۇ، يا ھەج قىران قىپتۇ. ھەج قىران قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە مەن شۇنداق قىلىمەن، يا يولدا ئېلىۋالىمەن، ياكى ئاشۇ ھەرەم بارغان چاغدا ئالىمەن دەپتۇ. ياكى ئۇ ئالىدىغان پۇلنىڭكى ئۆزى شۇ ئايەگە ئالىمەن دەپ، ياكى ئۇ ئادەمنىڭكى پۇلى ئۇ يەردە يوقاپ كېتىپتۇ، ياكى ئوغرىلاپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەم ئۇنى نېمە قىلماپتۇ؟ ئۇ ئادەم مېنى ھەدىيە قىلىدىغان بۇنداق بىر نەرسىنى نېمە قىلالماپتۇ؟ تاپالماپتۇ. ئۇ ئادەمنىڭكى ھەج تەمەتتۇ يا ھەج قىران قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە قۇربانلىق قىلىش نېمە ئۇ؟ ۋاجىپ. مانا مۇشۇ قۇربانلىق قىلىشتىن ئىبارەت بولغان نەرسىنى قىلالمىغان بولسا، ئۇ چاغدا ئۆزى قانداق قىلسۇن؟ روزا تۇتسۇن 3 كۈن ھەجدە. مانا 3 كۈن نېمە قىلسۇن؟ ھەجدىچۇ روزا تۇتسۇن. ۋە 7 كۈن تۇتسۇن، قاچانكى ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئەھلىگىچۇ قايتسا. مانا ئۆزىنىڭ ئەھلىگە قايتقان ۋاقتىمىزدا، مانا ئۆزىنىڭكى ئەھلىگە، يەنى ھەجدىن ئۆزىنىڭكى ئۆيىگە بارغاندىن كېيىن، ئاندىن كېيىن نېمە قىلسۇن؟ مانا 7 كۈن روزا تۇتسۇن. شۇنىڭ بىلەن 3، ما 7، 10 كۈن بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. مانا بۇ ئايەتتە بار مۇشۇنداق قىلىدىغان ئىش. ئەمدى بۇ يەردە ھەرەمنىڭكى، مانا ھەجنىڭ ئىچىدە دېدى. بۇ يەردە ھەجنىڭكى ئىچىدە دېگەن گەپ ھەج ئايىنىڭ ئىچى دېگەن گەپمۇ؟ ياكى ئاشۇ ھەج قىلىدىغان پائالىيەتنىڭ ئىچىدە؟ ئەمدى ھەج قىلىدىغان پائالىيەت ئىچىدىكى ئۇ كۈن بولغان، مەسىلەن، 10-كۈن، 11-كۈن، 12-كۈنى روزا تۇتۇشقا بولمايدۇ. چۈنكى ئۇ بايرام كۈن. ھەم ئۇ كۈننىڭ ئۆزىدە پائالىيەت ناھايىتى جىق. ئانداق بولغاندىكىن ئۇ كۈننىڭكى ئۆزى روزا تۇتۇشقا بولمايدۇ. ئۇنداق جايدا بەزى ئادەملەر مانا شۇ 8-، 9-كۈنى ياكى بولمىسا 7-، 8-، 9-كۈنى تۇتىدۇ دەيدۇ. يەنى ھەجنىڭ ئىچىدە بولغاندىكىن. بەزىلەر دەيدۇ، ياق، ئاشۇ زىلھىججە، ئەسلى ھەج ئاي قاۋۇ. ھەج ئايلىرى دېگەن شاۋۋال بىلەن زۇلقەدە، زۇلھىججىنىڭكى مۇشۇ ھەج پائالىيىتى تۈگىگەن قەدەر. مانا ئاشۇ كۈن ھەج ئايلىرى بولىدۇ. ئۇنىڭدىن كېيىنكى ئايلار ھەج ئايلىرى ئەمەس. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئاشۇ زىلھەججە ئاينىڭكى ئۆزىدە يا زىلقەدە ئاينىڭكى ئىچىدە بۇ ئادەم ئۇنى بىلىدۇ ئەمدى. مەن قۇربانلىق قىلالمايدىكەن، كۈچۈم يەتمەيدىكەن، پۇلى ئوغرىلاپ كەتتى، يا نېمە بولدى دەپ. شۇ چاغنىڭ ئۆزىدە ئاشۇ يەردە مانا ھەج ئايلىرىنىڭكى، ما يەردە مۇزاپ مەھزۇپ. مۇزاپنىڭ نېمىنى تەقدىر قىلىشنىڭ ئوتتۇرىسىدا ئۆلىمالىرىمىز ئىختىلاپ قىلىشقان. شۇڭا ھەج ئايلىرىنىڭ ئىچىدە دەيدۇ ياكى ھەج پائالىيەتلىرىنىڭ ئىچىدە دەپ مۇشۇنداق دەيدۇ. شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بۇ يەردە يا ئاشۇ ئاينىڭ ئىچىدە دەپ تەقدىر قىلغان بولسا، ھەج ئايلىرىنىڭ ئىچىدە روزا تۇتسۇن دېگەن گەپنىڭ ئۆزى 3 ئاي دېگەن گەپ بولىدۇ. ياكى ھەج پائالىيىتى قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە دېگەن بولسا، ئۇ چاغدا ھەج پائالىيىتىنىڭ ئۆزى 8-كۈنىدىن 14-كۈنىگىچە بولغان ئارىلىق. مانا مۇشۇ يەردە تۇتسۇن. مەسىلەن، 8، 9، ئاندىن كېيىن بىر كۈننىڭكى ئۆزىنى، مەسىلەن، 13- يا 14-كۈنى، مانا، مىنادا نېمە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ يەردە تۇتسۇن دەپ مانداقچۇ ئىختىلاپچۇ قىلىشىدۇ. شۇنىڭ بىلەن 10 كۈن بولغان بولىدۇ. ئەمدى پەس تاۋاپ قىلسا ئۇ ئادەم، ئۇ بىر زاماندىكى مەككىگە نېمە قىلدى؟ كەلدى. مەككىگە بىرىنچى قېتىم كەلگەن ۋاقتىمىزدا ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ تاۋاپ قىپتۇ بەيتۇللانى. ۋە رۇكۇننى نېمە قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى ئىستىلام قىلىپ، يەنى ئىمكان بولسا ئۇنى سۆيۈپ، ياكى ئۇ بولمىسا ئۇ سىلاپ، ئاندىن كېيىن قولى سۆيۈپ، ئۇ ياكى ئۇ بولمىسا ئاندىن كېيىن ھازىرقىدەك ئادەم جىق بولۇپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ يەرگە كەلگەن ۋاقتىمىزدا مېنى قولىنى بىر ئىشارەت قىلىش ئارقىلىق مېنى قولى سۆيۈپ، ئاندىن كېيىن مۇشۇنى نېمە دەيدۇ؟ ئىستىلام دەيدۇ. مانا ھەجەر ئەسۋەدنىڭكى ئۆزىنى ئاشۇنداق ئىستىلام قىلسا، ئەۋۋالقى شەيئىدە، ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا خەببە. خەببە دېگەن رەسمىي، يەنى ھەربىي شەكىلدە پوپوزا دەيمىزغۇ، ئەمدى گۆپ، گۆپ، گۆپ ماڭغان ئىككى بۆلۈمنى. مانا مۇشۇنداق تاۋاپ قىلغان بولسا ئۈچ تاۋاپنى. يەنى شۇ ئەۋۋالقى ئۈچ تاۋاپنى مۇشتاق ماڭغان بولسا، مۇشتاق قىلغان بولسا ۋە تۆت تاۋاپنى مانا بۇ ئادەم نورمال مېڭىپ، مانا مۇشتاق قىلغان بولسا، ئۇ ئادەم ئاندىن كېيىن ئۇنىڭدىن كېيىن ئىككى رەكەت ناماز ئوقۇغان بولسا، مانا ئۆزىنىڭكى تاۋاپىنى بەيتۇللاغا قىلغان تاۋاپىنى تۈگەتكەن ۋاقتىمىزدا ماقامنىڭكى، مەقامى ئىبراھىمنىڭ قېشىدا ئىككى رەكەت نامازنى مۇشۇنداق ئوقۇغان بولسا، ئاندىن كېيىن ئۇ ئادەم سالام بېرىپ، ئۇندىن كېيىن ئۇ ئادەم قايتقان بولسا، كېلىپ قايتىپ ئاندىن نامازدىن، ئۇ ئادەم ساپا مەرۋىگە كېلىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ساپا مەرۋىنىڭكى ئۆزىنى يەتتە قاتار تاۋاپ قىلغان بولسا. ئەمدى بۇ يەردە تاۋاپ دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە تىلدا ئەسلى ئايلاندى دېگەن گەپ. بىر نەرسىنى مەركەز قىلىش ئارقىلىق مۇنداق ئايلانغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى، شۇ قىلىقنى تاۋاپ قىلدى دېگەن گەپ. ئەسلى ساپا بىلەن مەرۋىنىڭكى ئارىلىقىدىكى ئۆزىنى ئۇ نېمە قىلغىلى بولمايدۇ، ئۇنى ئۇ يەردە تاۋاپ قىلدى دېگىلى بولمايدۇ. ئەسلى سەي قىلدى دېگەن گەپ. بۇ يەردە شۇ ھېلىقى مەجاز دېگەن گەپ بولغاندىن كېيىن، بۇ يەردە سەينىڭكى ئۆزىنى تاۋاپ دەيدۇ. چۈنكى تاۋاپنىمۇ داۋاملىق شۇ بىر يەرنى ئايلىنىپ يۈرۈپ كەتمەي، ئاشۇنداق ھەرىكەت قىلىپ يۈرىدۇ. ما سەيى، ساپا بىلەن مەرۋىنىڭ ئارىلىقىدا ئاشۇنداق ھەرىكەت قىلىۋەرگەندىن كېيىن، بۇ ئاشۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئوخشايدۇ. بۇ ئېتىبار بىلەن شۇ سەينىڭكى ئۆزىنى بۇ يەردە نېمە دېدى؟ تاۋاپ دېدى. ئاندىن كېيىن مېنى ھالال بولمايدۇ. مېنى ھالال بولمىغان بولسا ھېچقانداق بىر شەيئىدىنكى ھارام قىلدى. مانا ئۇ شەيئىدىن، مانا ھارام قىلغان شەيئىدىن ئۇ ئادەم ھالال بولماي، تېخى ئېھرامدىن چىقماي، ھەتتاكى ھەججىنى تۈگەتكەن بولسا ۋە ئۆزىنىڭكى قۇربانلىقىنى بوغۇزلاپ، مانا بوغۇزلايدىغان كۈنىكى، يەنى 10-كۈنى، مىنا كۈنى ئاشۇنداق بوغۇزلاپ ئاشۇنداق قىلغان بولسا، ئۇ ئادەم بوغۇزلىغاندىن كېيىن، ئۇ ئادەم ئۇ يەردىن ئاندىن كېيىن ھەرەمگە كىرىپ، تاۋاپ ئىپازەتنى قىلىپ، نېمە قىپتۇ؟ قايتىپتۇ. ئەفازا يۇفىزۇ دېگەن ئەسلى تۆكتى دېگەن گەپ. يەنى ئېھرامنىڭكى، قۇربانلىقنى ئۇ ئادەم ئاشۇ يەردە تۈگەتكەن، ئۆلتۈرۈپ قىلىپ بولغاندىن كېيىن ھەممىسى بىر ئۈنگە ئىچىدە ھەرەمگە نېمە قىلىپ سۇ قايتقاندەك، ئاشۇ تۆكۈلگەندەك، ئاشۇ گۈررىتى ماڭىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ قايتىشنىڭكى ئۆزى نېمە دېدى ئۇنى؟ ئەفازا دېدى. ئەفازا يۇفىزۇ دېگەن سۇ قۇيدى دېگەن گەپ شۇ. يەنى شۇ قۇربانلىق قىلىپ بولغاندىن كېيىن بۇ ئادەم كەبىگە قايتقان بولسا، مانا قايتىپ ئۇ ئادەم بەيتۇللانى تاۋاپ قىلغان بولسا، ئاندىن كېيىن ھەر شەيئىدىنكى ئۇ ھارام بولدى. ھارام قىلدى. ئۇ شەيئى ئۇ ئادەمدىن نېمە بولدى؟ ھارام بولغان شەيئىدىن ھەممىسى ھالال بوپتۇ. يەنى چوڭ ئېھرامدىن چىقىپتۇ. مۇشۇنداق بولغان بولسا ۋە قىلغان بولسا ۋە قىلسا، مانا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىلغان نەرسىنىڭ ئوخشىشىنى قىلغان بولسا، مەسىلەن، قىلغان بولسا، مانا، ۋە قىلغان بولسا، بىر نەرسىنى ئوخشاش قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىلغان نەرسىنىڭكى ئوخشىشىنى مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ قانداق قىلدى دېسە، مانا ھەدىيىنى، مانا ھايدىغان بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئادەملەرنىڭ ئىچىدىن. مانا مۇشۇنداقچۇ قىلغان بولسا، مۇشۇ ئىش مانا ھەج نېمە بولغان بولىدۇ؟ توغرا شەكىلدىچۇ بولغان بولىدۇ، دېدى، دەيدۇ. مانا ئادەملەرنىڭ ئىچىدىن ھەدىيىنى ھايدىغان كىشى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەجىنىڭ ئوخشىشىنى قىلغانچۇ بولىدۇ. مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەجىنىڭكى ئوخشىشىنى قىلغان بولغاندىن كېيىن، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئوخشاش ھەجنى قىلىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە توغرا بىر شەكىلدىچۇ ھەجچۇ قىلغان بولىدۇ، دەپ، مانا بۇ يەردە ئابدۇللا ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ مانا مۇشۇنداق دەپ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى، دەيدۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھازىھى ئۇمرەتۇن ئىستەمتەئنا بىھا، فەمەن لەم يەكۇن ئىندەھۇل ھەديۇ فەليەھىللە ھىللە كۇللەھۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. بۇ بىر ئۆمرىدۇركى، بىز بۇ ئۆمرىدىن نېمە قىلدۇق؟ پايدا ئالدۇق. يەنى تەمەتتۇ قىلدۇق، يەنى ھەج تەمەتتۇ. ئەسلى تەمەتتۇ دېگەن گەپ ئەنە، بۇ پايدا ئېلىش دېگەن گەپ، مەنپەئەت ئېلىش. چۈنكى بۇ ئادەمنىڭ ئۆزى، بۇ ئەسلىدە بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە شۇ ھەج ئايلىرىنىڭكى ئۆزىدە پەقەت ھەج قىلاتتى. پەقەت ھەج قىلغان بولغاندىن كېيىن ئۇ پەقەت ھەج ئىبادەتتى. ئەمدى ھەجنىڭ ئىچىگە بىر ئۆمرىنى قوشقان بولغاندىن كېيىن، ئايەردىكى ھېلىقى بىر خىل ئېھرام، بىر خىل ئىش بىلەن ئۇ ئادەم ئىككى خىل ئىشنى، ئىككى ئىبادەتنى قىلىۋالدى. بىرسى ھەج، يەنە بىرسى نېمە؟ ئۆمرە. ئانداق بولغاندىكىن بۇ ئارقىلىق يەنە نېمە بولغان بولدى؟ بىر ئىش بىلەن، يەنى بىر ئېھرام، بىر نەرسىنى ئىككى نەرسىنى قوشۇپچۇ ئۇ ئادەم قىلىۋالغان بولدى. بۇ ئىش بىلەن نېمە قىلدى ئۇ ئادەم؟ يەنى بىر ئىش بىلەن ئىككى نەرسە قىلىۋالغان، پايدا ئالغان بولدى. بۇ ئېتىبار بىلەن نېمە دەيدۇ ئۇنى؟ مانا ھەج تەمەتتۇ دەيدۇ. مەنپەئەت ئېلىۋالغان، پايدا ئېلىۋالغان ھەج دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ بىز ئۇنىڭدىن مەنپەئەت ئالغان نېمە بۇ؟ بىر ئۆمرە. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى، ئۇ ئادەمنىڭكى قېشىدا ھەدىيە بولمىغان بولسا، يەنى قۇربانلىق قىلغان ھايۋان بولمىغان بولسا، ئۇ ئادەم مانا ئۇ ھالالنىڭكى ھەممىسىدىن نېمە بولسۇن، ھالالچۇ بولسۇن. ئۇ چاغدا قىلمىغاندىن كېيىن، ئاشۇ ئۆمرىدىن چىقىپلا، ئاندىن كېيىن ئاشۇ مەرۋگە كېلىپ، يەنى يەتتە قاتار سەينى قىلىپ بولغاندىن كېيىن، بېشىنى چۈشۈرۈپ يا قىسقارتىپلا، ئاياللارنىڭكى ئۆزى چۈشۈرمەيدۇ، ئاياللارنىڭ ئۆزى قىسقارتىدۇ ئەمدى. مانا مۇشتاقچۇ قىلىدۇ. رەسمىي ھالال بولىدۇ. ھالال بولىدۇكى، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەر-ئايال بىللە كېلىپ قالغان بولسا، شۇ جەرياندا سەككىزىنچى كۈنگە قەدەر مانا ئۇ بىللە يېتىپ، ئۇ قوپ قىلسىچۇ بولىدۇ ئەمدى. چۈنكى ئۆمرە دېگەن جەزمەن كىرىپ كەتتى ھەجنىڭ ئىچىگە قىيامەتكىچىلىك. مانا قىيامەتكىچىلىك مانا ئۆمرە ھەجنىڭ ئىچىگىچۇ نېمە قىلىپ كەتتى؟ كىرىپ كەتتى. بۇرۇنقى كاپىرلىرىدەك، مۇشرىكلىرىدەك. مانا بۇ ھەج ئايلىرىنىڭكى ئىچىدە ئۆمرە قىلساق ئەڭ سەت ئىشنى قىلغان بولدۇق دەيدىغان ئىشچۇ يوق، ئۇنىڭ خاتاتى. مانا بىز قىيامەتكىچىلىك ئەگەر مۇشۇنى قىلىمەن دەپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆمرە دېگەن ھەجنىڭ ئىچىگىچۇ كىرىپ كېتىدۇ. بۇ نېمە ئۇ؟ بولۇۋېرىدۇ دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ باب ئىككىنچى پەسىلدىن نېمىدۇر؟ خالىيدۇر. ئىككىنچى پەسىل نېمە؟ خالىي. بۇنىڭكى ئىككىنچى پەسىل ھەدىسىچۇ يوق ئىكەن ئەمدى بۇنىڭدا. ئىككىنچى پەسىل ھەدىسى نېمىسى بولىدۇ دېسە، ئىمام بۇخارىي، ئىمام مۇسلىمدىن باشقا ھېسان دەپ ئاتىلىدىغان، يەنى مۇشۇ ھېلىقى سۈنەنى سىتتىنىڭكى، يەنى سۈنەنى ئەربەئەنىڭكى ساھىبى بولغان، يەنى سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمدىن باشقا رىۋايەت قىلغان ھېسان دەپ قارالغان ئاشۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئىچىدە نېمە قىلىپتۇ ئۇ ئادەم؟ ئىمام بەغۋى بۇ كىتابقىچۇ قويۇپتۇ. ئۇ ئادەم كىتابقىچۇ قويۇپتۇ. ئەمدى بۇ، ئۇ يوقكەن بۇ ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھىنىڭ نەزىرىدە يا بار بولسىمۇ ئاشۇ ھەدىس ھەممىسى يېتىدۇ دەپ قىلدىمۇ؟ بۇنىڭدا خالىي. ئەمما ئۈچىنچى پەسىل، ما ئىمامى تەبرىزى رەھمەتۇللا ئەلەيھ شۇ مەسابىھ سۈننىنى ئەمدى تەرتىپكە سالغان بولغاندىن كېيىن، بۇ ئادەم ئۈچىنچى پەسىلنىڭكى ھەدىسى مەن ئۆزەمچۇ قويدۇم، قوشتۇم دېگەنتى. ئەمدى ئۈچىنچى پەسىلنىڭ گېپىنى قىلدى. ئۈچىنچى پەسىل شۇنداق دەيدۇ. ئەتادىن رىۋايەت قىلىندى. ئەتا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئەتا، ئاڭلىدىم مەن جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مەن بىلەن بىللە بولغان بىر مۇنچە ئادەملەرنىڭ ئىچىدە، مەندىن باشقا بىر مۇنچە ئادەم بار. شۇنىڭ ئىچىدىن مەن جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تۆۋەنكى دېگەن گەپنى نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. دېدى جابىر، بىز ئېھرام باغلىدۇق. يەنى كىم؟ مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئەسھابلىرى. ھەجگە. خالىس شۇ ھەجگىلا نېمە قىلدۇق؟ ئېھرام باغلىدۇق. ئەمدى بۇ نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئۇ ھېلىقى بۇرۇنقى ئادەتتە ھەج ئايلىرىنىڭكى ئىچىدە پەقەت ھەجگە ئېھرام باغلايدىغان مۇشرىكلارنىڭ شۇ ئادىتى بار. ئانداق بولغاندىن كېيىن ئۇلار ھېچقانداق ئۆمرە دېگەن نەرسىنى بىلمەيتتۇق دەيدۇ. يەنى ھەجنىڭ ئىچىدە، ھەج ئايلىرىنىڭكى ئىچىدە ئۆمرە قىلدى دەيدىغان گەپنى بۇرۇنقى مۇشرىك دەۋرىدە ئۇ يوق ئىكەن، ئۇنى تونۇمايدىكەن. بۇنى بىلمەيتتۇق دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن شۇڭا ھەممىسى بۇ يەردە پەقەت ھەجگە نېمە قىلغان گەپ، ئېھرام باغلىغان گەپ. ئەمدى دېدى ئەتا، دېدى جابىر. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا كەلدى. مانا تۆتىنچى كۈننىڭكى ئەتىگەنلىكى ئۆتۈپ كەتتى زىلھىججىدىن. زىلھىججىدىن ئۆتۈپ كەتكەن تۆتىنچى كۈنى. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ بۇ يەردە قەدەم كەلتۈرۈپ، مانا، شۇ مەككە ھەرەمگە كىرىپ يا زۇلھۇلەيپىگە كىرىپ ئېھرام باغلايمەن دەپ ئاشتاقچۇ قىلدى. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن بىزنى مانا ھالال بولۇشقا، يەنى قارىغان چاغنىڭكى ئۆزىدە شۇ ھېلىقى زىلھىججىنىڭكى مانا ئاشۇ تۆتىنچى كۈننىڭ ئەتىگىنى بولغاندىن كېيىن، بۇ تۆتىنچى كۈننىڭكى ئەتىگىنى، يەنى تۆتىنچى كۈننىڭكى ئەتىگىنىڭكى ئۆزىدە بىز مەككىگە كېپتۇق. كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەمدى مانا تاۋاپ قىلدۇق، سەئيى قىلدۇق. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنى ھالال بولۇشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. ھالال بولۇڭلار ئەمدى، دېدى ئەمدى. ئېھرامدىن چىقىڭلار، دېدى. دېگەندىكى دېدى ئاتا. دېدى جابىر. ئۇندىن كېيىن ئۇلار نېمە قىلدى؟ ئۇلار ھالال بولدى. ھالال بولدى ۋە ئۇلار ئاياللىرى بولغاندىن كېيىن ئۆزىنىڭكى ئاياللىرىغا يېقىنداشلىق بىللە ياشاپ مۇشتاقچۇ ئۆتتى. يەنى دېمەك، ئاشۇ ئادەمنىڭكى ئۆزى، ئاشۇ ئېھرام باغلاپ ئۆمرىگە، يەنى تەمەتتۇ ياكى مانا ھەج تەمەتتۇ قىلماقچى بولغان بولسا، مانا ئاشۇ ئۆمرىدىن چىققاندىن كېيىن بۇ ئادەم ئومۇميۈزلۈك نېمە بولىدۇ؟ پاكىز، يەنى ھالال بولىدۇ. چوڭ ھالال بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھارام قىلغان نەرسىنىڭكى ھەممىسى مانا، ئۇ ئېھرامدىن چىققاندىن كېيىن ھالال بولىدۇ. دېدى ئاتا، ۋەلەم يەزىم ئەلەيھىم. لېكىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇلارغا قەتئىي نېمە قىلىڭلار، ھالال بولمىساڭ بولمايدۇ دېمىدى. لېكىن، مانا، ئەھلەھۇننە لەھۇننە. ۋە لېكىن ھالال قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئاياللارنى ئۇلارغا نېمە قىلدى؟ ھالالچۇ قىلىپ بەردى. ئەمدى ئۇ جەزمەن بىللە بولساڭ بولدى دېمىدى. ئەمما ھالال قىلساڭلار ئومۇميۈزلۈك ئېھرامدىن چىقتىڭلار دېدى ئەمدى. لېكىن دېدۇق. دېدى، دېدۇق بىز، دەيدۇ جابىر. ئۇ ۋاقىتتاكى بولمىدى بىز بىلەن ئەرەپاتنىڭكى ئوتتۇرىسىدا پەقەت 5 كۈن قېلىۋىدى ئەمدى. ئەمدى ئاشۇ زىلھىججىنىڭكى تۆتىنچى كۈنى قالغاندىن كېيىن، ئەنە 4، 5، 6، 7، 8، يەنى 9، ئەنە توققۇزىنچى قالىدۇ، 9 كۈن قالىدۇ ئەمدى. توققۇزىنچى كۈنى مانا ئەرەپات كۈنى بولىدۇ. مانا مۇشۇ كۈن ئۆزى بولۇۋىدى. بۇيرۇدى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى، مانا بارغايمىز بىز، بىزنىڭكى ئاياللىرىمىزنى قېشىغا بېرىشقا نېمە قىلدى؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن بىز ئەرەپاتقا نېمە قىلدۇق؟ كەلدۇق. ئەفزا يۇفزى دەيدۇ. بىزنىڭكى ئاياللىرىمىزنىڭكى قېشىغا ئەفزا دېگەن گەپنىڭكى ئۆزى ئەسلىدە باردى دېگەن گەپ. يەنى جىما قىلساڭلار بولىدۇ، ۋەقەد ئەفزا ئىلا بەئزىكۇم، بەئزۇھۇم ئىلا بەئز دېگەن گەپ. ئۇ چاغىمىزدا ئاياللارنىڭ قېشىغا بېرىپ مۇشۇنداق قىلساڭلار بولىدۇ دېگەن گەپ. يەنى ئاياللىرىڭ بىلەن ھەج قىلىپ مۇشۇنداق قىلساڭلار بولىدۇ دېگەن گەپ. شۇنىڭ بىلەن كەلدۇق بىز ئەرەپاتقا نېمە قىلدۇق؟ شۇ كۈننىڭكى ئۆزىدە ئۇ توققۇزىنچى ئەرەپاتقا كەلدۇق. مانا ھالىتىكى تېمىيتى بىزنىڭكى، مانا ھېلىقى ئەزالىرىمىز مەنىنى نېمە قىلدى؟ تېمىيتى. يەنى ئۇ ئادەملەرنىڭكى ئۆزى ئاياللىرى بىلەن بىللە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە نەپسى تارتىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى شەھۋەت قوزغاپ كېتىدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن شۇنداق ھالەتتە ئاشۇنداق قىلساقمۇ، مانا مۇشۇ ئىش شۇ بولاتتى. ئۇشتاق بولسىمۇ، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاياللىرىمىز قېشىدا تۇرۇپ، بىللە قىلىپ قاندىن كېيىن، بىز ئۇنى قىلساق، ئەر ئېھرامنىڭ ئىچىدە ئۇ بولمايدۇ، ھارام ئەنە. ئۇ بولمايدۇ ئەمدى. دېدى ئاتا، دەيدۇ جابىر، يەنى ئىشارەت قىلدى ئۆزىنىڭ قولى بىلەن، گوياكى مەن قارايمەن، ئۇنىڭكى سۆزىگە ئۆزىنىڭ قولى بىلەنكى مىدىرتىپ ئۇنى. يەنى ئۆزىنىڭ قولى بىلەن مىدىرتىپ مۇشۇنداق، يەنى مەنىنىڭ ئۆزى مۇشۇنداق ئاقىدۇ، يەنى ناھايىتى بەك ھېلىقى شەھۋەت بەك ئەمدى ئۇ چاغنىڭ ئۆزىدە، ھەممە نەرسە ساغلام بولغاندىن كېيىن، ھەم ئىسسىق، ئانداق بولغاندىن كېيىن، شۇنداق مۇبالىغە ئەمدى دېمەكچى. دېدى شۇ جابىر. تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىزنىڭكى ئىچىمىزدە نېمە قىلدى؟ تۇردى. يەنى شۇ بىللە ھەج قىلىمىز دەپ بىزنىڭ ئىچىمىزدە تۇردى. تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن بىلدىڭلار شۇنىكى، جەزمەن مەن سىلىنىڭكى مانا ئاللاغا ئەڭ قورقىدىغان كىشى. سىلىنىڭ ئىچىڭدە مەن ئاللاغا، ئاللادىن بەك نېمە ئۇ؟ قورقىدىغان، بەك تەقۋا كىشى شۇ مەن. ۋە سىلىنىڭكى ئەڭ سادىق، ئەڭ راستچىلچۇ كىشىڭلار مەن. ۋە سىلىنىڭكى ئەڭ ياخشى ئىش قىلىدىغان، مەن ئېھسان قىلىدىغان كىشىلەرچۇ مەن. مېنىڭ ئالدىمدىن ئۆتىدىغان تەقۋا، مېنىڭ ئالدىمغا ئۆتىدىغان راستچىل، مېنىڭ ئالدىمدىن ئۆتىدىغان ھېچقانداق بىر ياخشى ئىشنى قىلىدىغان بىر كىشىچۇ يوق. ۋە ئەگەر لەۋلا ھەدى، ئەگەر مېنىڭكى قۇربانلىق قىلغان ھايۋاننىڭكى ئۆزىنى ئاشۇ يەردە ھايداپ ئېلىپ كېلىش دېگەن ئىش بولمىغان بولسا ئىدى، مەن نېمە قىلاتتىم؟ ھەر ئاينا بىز نېمە بولاتتى؟ مەن جەزمەن ھالال بولاتتىم. ئەمدى بۇ يەردە، ئەمدى شۇ ھېلىقى زىلھىججىنىڭكى تۆتىنچى كۈنى كەلگەندىن كېيىن، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن بىللە، مانا، ھەدىيەنى ئېلىپ كەلگەن ئادەمنىڭ گېپى. ئۇ چاغدا ئېھرامدىن چىقمىغاندىن كېيىن، شۇنىڭ ئاياللىرى بار. ئۇنىڭدىن كېيىن 7، 8، 10 كۈن ئۆتۈپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئا گەپنى دەۋاتقان گەپ. مەن ھالال بولدۇم، قانداقكى سىلەر ھالال بولدى، سىلەر ھالال بولدۇڭلار. ۋە ئەگەر ئىستەقبەلتۇ، ۋە ئەگەر مەن يېڭىدىن، يەنى يەڭگىلۋاشتىن مەن قىلغان بولسام، مېنىڭ ئىشىمنى، مېنىڭ ئىشىمدىنكى، يەنى ھەج قىلىش دېگەن ئىشىمدىن ئانداق بىر نېمەسىنىكى مەن ئۇنىچۇ كەينىمدە قالدۇردۇم. مەن كەينىدە قىلىپ بولغان ئىشىم، يەنى كەينىدە قىلىپ بولغان ئىشىم قاۋۇ. مەن ئاشەدە شۇ مەدىنەمدىن چىقىپلا، ئاشۇ جۆھپىگە كېلىپ، نېمە، زۇلھۇلەيپىگە كېلىپ، شۇ يەردە ئاشۇ ھەجگە، ئاشۇ ئېھرام نېمىنى، قۇربانلىق قىلغان ھايۋاننى بىللە ئېلىپ مېڭىپلا ھەجگە نېمە قىلدىم، ئېھرام باغلىدىم. مەن مۇشۇ ئىشنى مەن شۇ، مانا بۇرۇن قىلىپ بولغانتىم، ئارقامدا قالدى. بۇ ئىشنى يېڭى بىر يىلى، مەن يېڭى بىر يىلى مۇشۇنداق ئۆمرە قىلىدىغان، مانا ھەج قىلىدىغان ئىش بولۇپ قالغان بولسام ئىدىم، مەن ئۇ چاغنىڭكى ئۆزىدە قۇربانلىق قىلىدىغان ھايۋاننى بىللە ئېلىپچۇ ماڭمايتتى. دەيدۇ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن سىلى نېمە قىلىڭلار؟ ھالال بولۇڭلار. سىلى نېمە قىلمىغاندىن كېيىن، قۇربانلىق قىلغان ھايۋاننى ئېلىپ كەلمىگەندىن كېيىن، دېدى. شۇنىڭ بىلەن ھاماقۇلدا بىز ھالال بولدۇق. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ سۆزىنى ئاڭلىدۇق ۋە بويسۇندۇق. مۇشتاقچۇ قىلدۇق دەيدۇ ئەمدى. دېدى ئەتا، دېدى جابىر. شۇنىڭ بىلەن مانا كەلدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى تىرىشىشىدىن. يەنى ئۆزىنىڭكى ئاشۇ يەردە ھېلىقى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىگە، يەمەنگە. ئاۋۇ مۇئاز ئىبن جەبەل رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى قازى، ئۇ قازى قىلىپ ئەۋەتكەن. ما ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزىنى ئۇ يەردىكى ئاشۇ غەنىيمەت، ئۇ نەرسىنى يىغىشقا بۇ يەرگە ئەۋەتىپتىكەن. ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى سايە دەيدۇ. مانا سايىنىڭكى ئۆزىدىن، يەنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇ نەرسىدىن، يەنى زاكاتنى يىغىش ئىشىدىن يەمەندىنچۇ كەلدى. كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بىما ئەھلەلتە؟ سەن نېمە دەپ ئېھرام باغلىدىڭ؟ دەپتۇ. دېگەندىكىن دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېھرام باغلىغان نەرسە بىلەن ئېھرام باغلىدىم دېدى. يەنى شۇ ئېھرام باغلاپ، ئېھرام كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، يا يەلەملەمگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا يەمەننىڭكى مىقاتى شۇ ئەمدى. ئاشۇ كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ ئېھرام باغلىغان بولسا، مەن شۇنداق ئېھرام باغلىدىم دەپ، ئاشۇنداق نىيەت قىلىپ شۇ كەلدىم دېدى. دېگەندىكىن ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، پەئەھدى ۋەمكۇس ھارامەن. ئۇنداق بولغاندىكىن، سەن قۇربانلىق قىلغان ھايۋانلارنى شۈك تۇت، يەنى ھايدا. ۋە نېمە قىلغىن، سەن تۇرغىن ھارام بولۇپ. يەنى ئېھرامنىڭكى ئىچىدە بولغان ھالەتتىچۇ تۇر، ئېھرامدىن نېمە قىلما، چىقما، دېدى. شۇنىڭ بىلەن دېدى جابىر. ۋە قۇربانلىق مانا ھەدىيە قىلدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئەپ كەلگەن قۇربانلىق ھايۋىنىچۇ نېمە قىلدى؟ بەردى. يەنى مەن ئۆزى 40 نەچچىما، ئەلى رەزىياللاھۇ 60 نەچچە، 100 دانە. مانا مۇشۇ تۆۋەندە ئۆتۈپ كەتتىغۇ يۇقىرىقى ھەدىستە. مانا مۇشۇ نەرسىنى مانا مەن سىزگە ئېلىپ كەلدىم دەپ بۇنى نېمە قىلدى؟ دېدى. دېدى سۇراقە ئىبنى مالىك ئىبنى جۇشۇم. يا رەسۇلۇللا، ئەلى ئامىنا ھازا ئەم لى ئەبەدىن؟ ئايا، بۇ ئىش مانا بىزنىڭكى مۇشۇ يىلىمىز ئۈچۈنمۇ، بۇ مەڭگۈ ئىش بولىدىغان مۇشۇنداق ئىشمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەڭگۈ، يەنى مۇشۇ ئۆمرىنىڭكى ئۆزىنىڭكى ھەج ئايلىرىنىڭ ئىچىدە قىلىپ، ھەج تەمەتتۇ يا ھەج قىران قىلساق، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئۆمرە ھەجنىڭ ئىچىگە كىرىپ كەتتى. كىرىش مۇشۇ ئىشنىڭكى ئۆزى بۇرۇن دۇرۇس ئەمەستى، جاھىلىيەت دەۋرىدە. مانا مۇشۇ ئىش پەقەت سىلى بولغان مۇشۇ يىل ئۈچۈنمۇ ياكى بۇ داۋاملىق بۇ ئىشچۇ بولامدۇ؟ دېدى. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، مانا يۇقىرىقى ھەدىسنىڭكى داۋامىغا ئاساسەن، مەڭگۈ، يەنى قىيامەتكىچە مۇشتاقچۇ بولىدۇ، دېدى، دەيدۇ. يەنە ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن بۇ ئائىشەم دېدى. كەلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا تۆتىنچى كۈن ئۈچۈنكى ئۆتۈپ كەتتى زىلھىججىدىن. زىلھىججىدىن ئۆتۈپ كەتكەن تۆتىنچى كۈنى ياكى بەشىنچى كۈنى دەيدۇ. بۇ يەردە ئەمدى، ئۇ جابىر، ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تۆتىنچى كۈنى دېدى. مانىدا يا ئۆتۈپ كەتكەن تۆت كۈننىڭ ئۆتۈپ كەتكىنى يا بەش كۈننى دەيدۇ ئەمدى، يەنى ئوخشاش ئەمدى. يا كېچىدە كەلدى ياكى ئەتىگەندە كەلدى يا كۈن ئولتۇرۇپ كېتەي دېگەندە كەلدى. مۇشۇ ئېتىبار بىلەن بىرسى ئۆتۈپ كەتتى دېدى، بىرسى مانداق دېدى، شۇ ئەمدى ئوخشىماسلىق. شۇنىڭ بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مېنىڭ ئۈستۈمگە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ كىردى. ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئاچچىق كەلگەن ھالەتتە كىرىپتۇ. ناھايىتى خاپا بولۇپ. دېگەندىن كېيىن دېدىم مەن، سىلىنى يا رەسۇلۇللا، نېمە ئاچچىق، قانداق نەرسە سىلىنى ئاچچىقىنى كەلتۈردى؟ ئۇ نەرسىنىڭ ئۆزىنى ئاللا تائالا، شۇ نەرسىنى ئاللا دوزاخقا كىرگۈزۈۋەتسۇن، دەپتۇ ئەمدى. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەما شەئەرتى ئەننى ئەمەرتۇن ناسە بىئەمرىن فەئىزاھۇم يەتەرەددەدۇن. ئايا بىلمەمسىز، جەزمەن شۇنىكى، جەزمەن مەن بۇيرۇدۇم مەن بىر ئادەملەرنى بىر ئىشقا. مەن ئادەملەرنى، كىشىلەرنى بىر ئىشقا بۇيرۇدۇم. قاچانكى شۇنداقلا قارىساق، ئۇلار شۇ مەن بۇيرۇغان ئىشنى نېمە قىلىۋاتىدۇ؟ ئىككىلىنىۋاتىدۇ. بۇ قانداق بولىدۇ بۇ؟ دېۋاتىدۇ. بۇ قانداق گەپ بۇ، ھە؟ مەن پەيغەمبەر تۇرسام، مېنىڭ مۇشۇ گېپىمگە ئۇنىماي، مۇشۇنداق ئىككىلىنىپ تۇرسا بولامدۇ؟ دەپ ئاچچىق كېپچۇ، كېپتۇ. يەنى دېمەك، بۇ ھېلىقى ئاشۇ ھەج قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ھەج ئايلىرىنىڭ ئۆزىدە، ئۇ جاھىلىيەت دەۋرىدە، يەنى ئۇ پەقەتلا ئۆمرە قىلىش يوق، ھەج قىلىش بار. بۇ پۈتۈنلەي ئۇنىڭ ئېڭىغا سىڭىپ كەتكەن گەپ. سىڭىپ كەتكەندىن كېيىن بۇنى ئەمدى سىلەر بار، ھەدىيە ئېلىپ كەلمىگەن ئادەملەر ھېرامدىن چىقىپ، بۇنى ئۆمرە قىلىۋەتتىڭلار دېسە ئۇنىمايدىغان گەپ. بۇ قانداق گەپ بۇ؟ بۇ ئەسلىدە، ئەرەبلەرنىڭ ئادىتىدە ھەج ئايلىرىنىڭ ئىچىدە، بولۇپمۇ ھەج ئايلىرىنىڭ ئىچىدە ئۆمرە قىلىش دېگەن ئاجايىپ سەت قىلىق دەيدۇ ئەمدى. بۇ بەك خاتا ئۇ، ھېچقانداق بۇنداقمۇ ئىش قىلامدۇ دەپ نەپرەتلىنىپ، گويا سەت بىر قىلىقنى ئۇ ئادەمنىڭ ئۆزى كۆرسە شۇنداق ھېلىقى نەپرەتلىنىپ، ئاچچىقى كېلىپ، ئاشۇنداق قان، ئاشۇنداق بىر ھالەتكە بولغاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا گەپنى دېسە، بۇرۇن ئا گەپنى تۇرۇۋالغاندىكىن، شۇنىڭ بىلەن بۇ مەن بۇيرۇغان ئىشنى قىلمىدى دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىقى كېلىپ كېتىپتۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە بۇنداق قىلامدۇ بۇ ساھابىلەر دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، بۇمۇ بىر ئىنسان، بۇلارنىڭكى ئۆزىمۇ. ئەسلىدە بۇ ساھابىلەرنىڭكى ئا يەردە ئەمدى، بەلكى بۇ ئىنسان بولغاندىكىن بەزى تەرەپتىن ئاشۇنداق بولسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ دېگەن گېپىگە ئاساسەن نېمە دېگەن بولسا، ئاپتوماتىك ھالەتتە شۇنىڭ ئۈچۈن قىلىش كېرەك. بۇ ئەسلى بۇنى تەقەززا قىلىدۇ. لېكىن ئىنساننىڭكى مۇشۇ ئەسلى پسىخولوگىيەسىدە ئاشۇنداق بولسىمۇ، لېكىن ئەسلى تەبىئىتىدە سەل بىر كاجلىق نېمىسىچۇ بولىدۇ. يەنى بۇرۇندىن خاتا بىر نەرسىگە ئېسىلىۋالىدىغان، شۇ بىر بولۇپ قالغان گەپ. بولمىسا رەسمىي ئۇقۇپ تۇرۇپ، ئۇنىڭ قارشى چىقىپ تۇرۇپ تەرەددۇت قىلغانچۇ ئەمەس ئەمدى. ۋە ئەگەر ئەمدى بۇ يەردە، ئەمدى ئۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى شۇ ھەجگە ئۆمرە باغلىغاندىن كېيىن، ھەجگە ئېھرام باغلىغاندىن كېيىن، ئەمدى ئۇ ھەجنىڭكى ئۆزى بۇ يەردە ئەمدى بۇ ھېلىقى ھەجنىڭكى ئۆزىنى ئەمدى ئاشۇ 10-كۈنى ئاندىن كېيىن ئېھرامنى چىقىپ تۈگىتىدۇ. بۇ يەردە ئەمدى ئۇ ھېلىقى قۇربانلىق قىلغان ھايۋاننىڭكى ئۆزىنى ئۇ ئادەملەرنىڭكى ئۆزى ئاپارمىغاندىن كېيىن، شۇنىڭدا بۇ ھەجگە باغلىغان ئېھرامنىڭكى ئۆزىنى بۇزۇپ، سىلەر بۇنى ئۆمرىگە ئايلاندۇرۇۋېتىڭلار دېگەن گەپ. ئۆمرىگە ئايلاندۇرۇۋېتىڭلار دېگەندىن كېيىن، بۇ يەردە قانداق گەپ بۇ ئۆمرىگە بىز ھەجگە ئېھرام باغلىساق دەپ سەل مۇنداقچۇ قىلىپ قالغان گەپ ئەمدى. ۋە ئەگەر جەزمەن مەن يەڭگىلۋاشتىن، يەنى يېڭىدىن، يەنى كېلەچەكتە مەن قىلىپ قالسام، مېنىڭ ئىشىمدىن، قا ئىشىمدىن، مۇشۇ ئۆمرە باغلاپ، مەن ئېھرام باغلاپ، مۇشۇ ھەج قىلىمەن دەيدىغان مۇشۇ ئىشىمدىن ئانداق بىر نەرسىنىكى مەن ئارقىدا قالدۇردۇم. مەن ئالدىدا قالغان نېمىسى نېمىتى؟ ئاشۇ يەردە زۇلھۇلايپىگە كېلىپ، قۇربانلىق قىلغان ھايۋاننى ۋە شۇنداق بىللە ئېلىپ مېڭىپ، ئاشۇ ئۆمرىگە، ھەجگە ئاشۇ يەردە ئېھرام باغلاپ، مەن ئاشۇ ئىشنى مەن يەنە قايتا مانا شۇ ھەج قىلىمەن دەيدىغان بىر ئىشىمنى قىلسام، ئىككىنچى يىلى، كېلەر يىلى، يا بۇنىڭدىن كېيىن، ئۇ چاغدا قانداق قىلدى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن بىلەن بىللە ھەدىيە قىلغان، يەنى ھەدىيە بولغان، قۇربانلىق قىلغان ھايۋاننى مەن بىللە ئېلىپ ماڭمايتتىم. بىللە ئېلىپ ماڭماي، ئا يەردە يا ھەججى تەمەتتۇ قىلىپ، ئۆمرىگە نېمە، نېمىگە، ئۆمرىگە بىر ئېھرام باغلاپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ تاۋاپ سەينى قىلىپ، ئاندىن كېيىن بېشىمنى چۈشۈرۈپ يا قىسقارتىپ، ئۆمرىدىن بىر چىقىۋېتىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە تۆت-بەش كۈن راھەت تۇرۇپ، ئايالىم، بالا-ۋاقىم بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سەككىزىنچى قايتىدىن ئاندىن كېيىن، ھەجگە بىر ئېھرام باغلاپ، ئاندىن كېيىن مۇنداق قىلىتتى. چۈنكى ئېغىر-دە ئەمدى ئۇ 7-8 كۈن ئېھرامنىڭ ئىچىدە تۇرۇپ، ئۇ يەردە دېگەن تۆۋەندە كېلىدۇ يەنە. مۇھرىم بولغان ئادەملەرنىڭكى ئۆزى مانا قانداق ئىشنى قىلسا ھارام بولىدۇ، بولمايدۇ دېگەن. بۇ ناھايىتى ھېلىقى ئىبادەت ئىچىدىكى ئىش. ئۇ دىققەت قىلمىسا ناھايىتى چاتاق. ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ ئادەم، بىر ھايۋاناتقا ئىشارەت قىلىپ قويسا ياكى ئۆلتۈرۈپ قويسا يا پىت-پىتنى يا بەدىنىدىكى بىر تۈكنى يا ئېلىپ يۇنداپ قويسا ياكى بېشىغا بەدىنىگە ئىشقىلىپ بىر يېڭىدا تىكىلگەن بىر نەرسە تىكىپ كىيىپ قويسا دېگەنلىدەك ئاشۇنداق بىر ئىشنى قىلسا ئۇ چاغ خاتا ئىش قىلغان بولىدۇ. قان كېلىدۇ ئەمدى. مانا مەن ئاشتاقچۇ قىلىتتىم. ھەتتاكى مەن ئۇ نەرسىنى ئاندىن كېيىن مەن نېمە قىلاتتىم ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر قۇربانلىق قىلمىسا ئاشۇ يەردىچۇ سېتىۋالاتتىم. ئاندىن كېيىن مەن ھالال بولاتتىم، قانداقكى ئۇلار نېمە بولدى؟ ھالال بولدى. ئاشۇ ھالال بولغاندەك ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن ھالال بولۇپ، ئاندىن كېيىن 7-8 كۈن ئاشۇ ھەرەمنىڭ ئىچىدە شۇنداق ئىبادەت قىلىپ، راھەت، مۇشتاقچۇ قىلاتتىم، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى ئۆتكەندە ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، بۇ ھەجنىڭكى ئۆزى ھەج ئىفراد ۋە قىران ھەم تەمەتتۇ بولغان بولىدۇ. بۇنى قايسى قىلسا بولىدۇ، يەنى پەرز ھەجنىڭكى ئۆزى ئادا تاپىدۇ. لېكىن ئۆلىمالىرىمىزنىڭ ئوتتۇرىسىدا ھەج ئىفراد ياخشىمۇ، ھەج قىران ياخشىمۇ، ھەج تەمەتتۇ ياخشىمۇ دېگەننىڭ ئوتتۇرىسىدا ئەۋزەللىك تەرىپىدە ئىختىلاپچۇ بار. ئەمدى بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە ھەج تەمەتتۇ ئەپزەل دەيدىغۇ، ئەمدى ھەج تەمەتتۇ. ئۇنىڭدىن كېيىن ھەج قىران، ئۇنىڭدىن كېيىن ھەج ئىپرات. بەزىلەر دەيدۇ، ھەج ئىپرات ئەڭ ئەپزەل دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلغاندىن كېيىن، يەنە، ئەسلى ھەج شۇ بولغاندىن كېيىن. بەزى ھەج قىران دەيدۇ، بەزى ھەج تەمەتتۇ دەيدىغان مۇشۇنداق نېمە بار، ئىختىلاپلارچۇ بار ئەمدى. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.